اللہم کن لولیک حجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج یتائم آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ بر تنزیل وارث قرآن بلند صلوات۔ ماشاءاللہ، مجمع کافی ٻیٹھے، صلوات ساریاں نہیں پڑھی، پڑھی ہیوے تے دل اچ پڑھی وے صلوات اچی آواز نال۔ صد اجیبوا نعرۂ تکبیر۔ اللہ اکبر، اللہ بلند ہے، جس دا ایمان ہے تھوڑا جیہاں آواز اچی کرے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، سب ٻولو نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ یا علی بادشاہ، جنہاں جنہاں دا علی امام ہے، جنہاں نام علی، ناد علی سݨ کے حلال دا ݙودھ پیتے، جنہاں دلاں اچ ولائے امیر المومنین دا چھلا ماردا سمندر ہے، او بندہ آواز بلند کر کے اچا قرآن پڑھے، حیدری، یا علی ابن ابی طالب، حسینیت زندہ باد، سب ٻولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اچا ٻولو یزیدیت مردہ باد، محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ بے شمار، جیندا ہاں ٹھرے بندہ اچا ٻولے، کل ایمان علی بادشاہ دے دشمن تے لعنت۔ بے شمار، صلوات اچی آواز نال پڑھو، اللہم۔ عمائدین علاقہ ذی عزت سامعین، دعا گو ہاں، مالک بانی صف عزا دا اہتمام انتظام قبول منظور فرماوے۔ جتنے آئے ہو دعا کرداں، مالک ساریاں دا آیا قبول فرماوے۔ عزت والے پردہ دار ماواں بھیݨیں سیݨیں دھیاں دا ٹر آیا مالک قبول فرماوے۔ کوئی بیمار ہے تو اللہ صحت یاب فرماوے۔ جیڑھے بے اولاد ہن مالک جھولی دے وارث عطا فرماوے۔ آمین نہیں وے آہدے پئے، دعا ہوندی اس بندے واسطے ہے جیڑھا اچی آواز نال آمین آہدے۔ میں دعا کرداں، جتنے تشریف فرما ہو، یا شریک عزا ہو، یا شامل دعا ہو، میری دعا ہے اللہ تساں ساریاں نوں بیت اللہ دا حاجی، کربلا و شام دا زوار بݨاوے۔ بھائی لکھاں دی ہکا دعا، مالک یوسف صیاد دے ظہور تاجیل فرماوے۔ جیڑھا بندہ آمد امام دا منتظر ہے یا شوق زیارت امام زمان رکھدے، سرکار دے ظہور تاجیل و آمد دا مشتاق ہے، بر آمد امام تے سر جھکا کر کے صلوات اچی آواز نال۔ تہاݙی اجازت ہے میں ذکر شروع کراں جی؟ جنہاں صلوات پڑھیے ہک دفعہ وت ہدیہ کرو، صلوات اچی پڑھو، میں ذکر شروع۔ سارے نہیں پڑھی، تلاوت ہر بندہ کرے، اچی آواز نال صلوات پڑھو یار، اللہم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للموحدين۔ اچی صلوات۔ صاحب تاج والمعراج۔ معراج۔ سیدنا و شفیعنا ابی القاسم محمد صلوات۔ الصلاة والسلام علی حسین الغریب۔ تیݙا پیو تبلیغ دے سلسلے وچ۔ میں تاں سمجھا شاید تھک ڳئے ہوسیں۔ بہرحال، ہیئت تیں بڑی سوہݨی کیتی ہے۔ روندا اوہو جیندا کوئی نقصان ہووے، 14 دفعہ پڑھاں، تیݙا پیو تبلیغ دے سلسلے وچ۔ تے اڄ کل ٻچڑا بغداد ہے۔ بی بی آہدی، رب ڄاݨے کیڑھے ݙینہہ ولسی او اتے کتنی مدت۔ بسم اللہ۔ بھائی جان، میں جی آکھاں، میں 14 دفعہ پڑھاں، میرے ویݨ سمجھ آئے، مکان مصلے تک ہوسی، لکھ دفعہ پڑھاں۔ بی بی آہدی، کݙاں ݙکھ ٹلسن اللہ راسی دے وو اتے کتنی مدت۔ سیݨ آہدی، کݙاں مدت دا قیدی گھر ولسی او اتے کتنی مدت۔ سیݨ آہدی، کݙاں پیو آ ملسی دھیاں کوں اتے کتنی مدت۔ سیݨ آہدی، کݙاں سر چمسیاں دھیاں دے وو اتے کتنی مدت۔ زندگی دراز ہووی۔ سیݨ آہدی، تیݙے پیو مظلوم کوں ہاؤ جئیں ویلے آندی ہوسی گھر دی یاد، ہوسی ول ول آہدا میکوں ونڄݨ ݙیوو، میݙی ٻہوں چھوٹی۔ صدقے، صدقے۔ بسم اللہ، میں لکھ دفعہ پڑھاں۔ تیݙے پیو مظلوم کوں جئیں ویلے آندی ہوسی گھر دی۔ او ہوسی ول ول آہدا، میکوں ونڄݨ ݙے، او میݙی ہے چھوٹی۔ جی۔ جی۔ اے لتھا کیڑھے لے۔ تیݙے پیو مظلوم کوں جئیں ویلے آندی ہوسی گھر دی۔ او ہوسی ول ول آہدا۔ بڑی قبولیت برکت والی مجلس ہے۔ چلو، اے ہنج جو لڑھ پئی ہے۔ کوئی ڳل نہیں، احترام ضروری ہے۔ اذان بھی سݨو، لفظ بھی دہراؤ، درود بھی نال پڑھدے رہو۔ اللہم صل۔ اللہ، اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر، جل جلالہ۔ وحدہ لا شریک۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک۔ صلی اللہ علیہ وسلم۔ اشہد ان محمدا رسول اللہ۔ اشہد ان امیر المؤمنین و امام المتقین علی۔ اشہد ان امیر المؤمنین و امام المتقین علی حجۃ اللہ۔ صلوات۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ۔ حی علی الفلاح۔ حی علی الفلاح۔ حی علی خیر العمل، حی علی خیر العمل۔ اللہ، اللہ، اللہ۔ صلوات پڑھو چا سارے۔ بھائی، کوشش ہوندی ہے ذکر دا آغاز یا اللہ دے قرآن توں ہووے یا 14 دے فرمان توں ہووے۔ کچھ لحظہ انہاں ہستیاں دا ذکر کرنا چاہنا، گوپیرہ آلیو، جنہاں دا ذاکر رحمان ہے، قصیدے دا ناں قرآن ہے۔ پڑھے لکھے احباب میرے سامݨے، پرانے حضرات۔ 2016 دی مردم شماری دے مطابق جیڑھی شاہ جی، بسم اللہ، دنیا دی آبادی ݙسی ڳئی ہے، او ہے 7.5 ارب۔ کتنے؟ 7.5۔ چھ بڑے مذہب ہن، 4200 عقیدہ۔ آبادی دے لحاظ نال پہلا مذہب ہے دنیا اچ عیسائیت۔ سٹرینتھ، آبادی، تعداد دے لحاظ نال پہلے نمبر تے عیسائی۔ اخلاق بھائی، دنیا اچ ہن 242 کروڑ۔ دوسرے نمبر تے ہن مسلمان، شاہ جی 180 کروڑ، جنہیں اچ اساں شیعہ ہیں 36 کروڑ۔ خوش نہیں وے تھئے تعداد سݨ کے؟ بسم اللہ۔ مسلمان 180 کروڑ، عیسائی 242 کروڑ، تیسرے نمبر تے ہن ہندو، دنیا اچ 115 کروڑ، چوتھے نمبر تے ہن بدھ مت، 52 کروڑ، پنجویں نمبر تے ہن سکھ، 3 کروڑ، چھیویں نمبر تے ہن یہودی، صرف 2 کروڑ۔ طبیعتاں پریشان تے نہیں؟ دنیا اچ 212 ملک ہن، 3164 زبان ٻولی ویندی ہے۔ کتنی؟ 3164 زبان۔ ہر ملک دا قانون ہی اپݨا ہے، بادشاہ اپݨا ہے، وزیر اعظم صدر اپݨا ہے، دستور اپݨا ہے، ایوان اپݨا ہے، آرمی اپݨی ہے، پولیس اپݨی ہے، ایجنڈا اپݨا ہے، جھنڈا ہی اپݨا ہے۔ بیدار ہو نہیں آہدے بابا۔ قبلہ میں کھڑا آہداں، ہر ملک دا قانون اپݨا، ایجنڈا اپݨا، جھنڈا اپݨا۔ قانون گوپرا آلیو جو کسے ہک ملک دا جھنڈا ݙوجھے ملک اچ نہیں لڳ سڳدا۔ اگر کوئی لیسی تاں باغی، سزا اوندی موت ہے۔ پہلے بندے توں آخری بندے تک اللہ ڄاݨے کتنے عزادار ہن جیڑھے ٻول کے بات دا وزن پیسن۔ میں سید آہدا کھڑاں، ہر ملک دا قانون اپݨا، ایجنڈا اپݨا، فوج اپݨی، آرمی اپݨی، جھنڈا اپݨا۔ قانون ہے، کہیں ہک ملک دا جھنڈا ݙوجھے نہیں لڳ سڳدا۔ لیسی تاں باغی، سزا اوندی موت، ٻول تے بھاویں چپ کر کے ٻہہ۔ اللہ دی پوری کائنات اچ ہک جھنڈا ہے جیڑھا جݙاں لاؤ، جتھاں لاؤ، جیڑھی جا لاؤ۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ اور میں آہدا رہنداں اخلاق بھائی، جیندی کہیں ریاست یا ملک تے حکومت ہووے، اوکوں پرچم آہدن۔ جیندی کائنات تے حکومت ہووے، اوکوں علم آہدن۔ توجہ ہے ساریاں دی میرے پاسے؟ چلو، ماحول بݨ ڳئے۔ 7.5 ارب آبادی چوں 115 کروڑ بندہ ایسا ہے جیڑھے اللہ کوں نہیں منیندے، جنہیں کوں نان ریلیجیس آکھا ویندا ہے، نو ریلیجین، دہریے، جنہاں دا کوئی مذہب ہی نہیں، اللہ کوں نہیں منیندے۔ ناراض نہ تھیوے، میں ہتھ جوڑی کھڑاں، گوپرا آلیو، بندے خدا کوں من کے نہیں منیندے، توں علی دی ڳالھ ودا کریندیں۔ ہائے ہائے ہائے۔ نتیجہ پیا ݙینداں۔ 7.5 ارب آبادی چوں، ہک صلوات تلاوت کرو چا سارے اچی آواز۔ 115 کروڑ بندہ مائنس کرو، کتنا بچدن؟ 6 ارب تے 35 کروڑ۔ میرے خیال اچ گھبرا ڳئے ہو۔ 6 ارب 35 کروڑ بندہ ایسا ہے، یاد سہی، جیڑھے اللہ کوں منیندن۔ اور اخلاق بھائی، رسول دے منݨ والے ہن 180 کروڑ۔ گوپرا آلیو، یا علی آکھݨ والے ہن صرف 36 کروڑ۔ اے ہتھ ٻدھی کھڑاں آخری بندے تک، بھئی اللہ تے رسول کوں منݨ والے ڈھیر کیوں ہن؟ علی والے شاہ جی تھوڑے کیوں ہن؟ وجہ ݙساں، اللہ تے رسول کوں منݨ دی شرط کوئی نہیں۔ یا علی آکھݨ واسطے ہک شرط ہے، پیو دا رئیس ہووݨا ضروری نہیں، ماں دا شریف ہووݨا ضروری۔ یا علی مدد آکھو نا، بندے آہدن قرآن اچ لکھا، بلکہ یا علی آکھو، بندے آہدن قرآن اچ لکھا۔ چھیویں بادشاہ کولوں کہیں بندے پچھا، ہک صلوات ہر بندہ پڑھے، اللہم۔ قرآن تے علی اچ کتنا فرق ہے؟ گھبرائے تاں نہیں ٻیٹھے؟ قرآن اور علی اچ، قرآن بھی ہادی، علی بھی ہادی، قرآن بھی رہبر، علی بھی رہبر، قرآن بھی معصوم، علی بھی معصوم، قرآن کامل، علی مکمل، قرآن عالم، علی علیم، قرآن کرم، علی کریم، قرآن جید، علی سید۔ شاباش، شاباش۔ بسم اللہ۔ قرآن لا ریب، علی بے عیب۔ قرآن تے علی اچ فرق کتنا ہے؟ آسمان ولایت دا چھٹا ستارہ فرمیندے۔ گوپرا آلیو، قرآن اور علی صرف اتنا فرق ہے۔ سݨی، قرآن پڑھݨ نال عقل پاک تھیندی، علی علی کرݨ نال نسل پاک تھیندی۔ میں مصائب پڑھاں، بسم اللہ۔ میری خوش قسمتی جو میرے وارے اذان آ ڳئی، اللہ دا ذکر ہو ڳیا، ورنہ میں مصائب ہی پڑھاں۔ تساں گھبرائے تاں نہیں ٻیٹھے؟ ملنگاں دی محفل تے ملنگاں دی زندگی کوئی ارشاد ملنگ اپݨی ہوندی ہے۔ مظفر گڑھ دے ہک ملنگ اخلاق بھائی سلام کریندے، پہلے آہدے یا علی مدد، تے وت آہدے السلام علیکم۔ میکوں ہک ݙینہہ ملے، میں کہ ملنگ سلام تاں سدھا کیتا کر۔ اوں آکھیا میں سدھا کیتا ہے۔ میں کہ نہیں، اساں آہدے السلام علیکم یا سلام علیکم تے یا علی مدد، توں پہلے آہدیں یا علی مدد، وت آہدیں السلام علیکم۔ اس آکھیا صابر بھائی، سلام دا معنی ہوندے سلامتی۔ میں یا علی مدد آکھ کے پہلے بندے دا چہرہ ݙیہداں، بندہ سلام دے قابل ہے سہی۔ بسم اللہ۔ چلو، ماشاءاللہ۔ ݙو بندے اوکھے ٻولیندے، تساں سارے ٻولیندے پئے ہو۔ ہک او جیڑھا بکھا ٻیٹھا ہووے، ہک او جیڑھا ݙو دفعہ لنگر۔ لنگر ہر ویلے ملدا ہی مرشداں دا ہے، کھاندے انہاں دی جتی دا صدقہ ہے۔ اپیل کھڑا کریندا میرے ݙکھے، اپیل ہے بھئی جݙاں بھی لنگر کھاؤ، بالخصوص گوشت ہووے، دو چیزاں دا خیال رکھا کرو۔ کچھ حصہ گوشت دا ہݙی نال چھوڑ ݙتا، اے جنات دا حق ہے۔ ہݙی وی نہ کھادی، سٹ چھوڑی کرو۔ کتیاں دا حق ہے تے لعنتی ٹور چھوڑی کرو، علی دے دشمن دا حق ہے۔ چلو، مس لتھی تے بھیݨ ہی نہ ݙٹھی۔ میں پہلی سطر پڑھ کے ماتمی نہ کھیڑ گھدن۔ یاد سہی میں آہدا کھڑاں، سہرا پایا تے ماء نہ ݙٹھا۔ شیعہ ہیں یا سنی، گوپیرا دا شیعہ جی، میں 14 دفعہ آکھاں، اتھے روندیاں اکھاں نال دعا منگ کہ بھائی جی، دھی بھاویں یتیم نہ ہووے۔ میں وقت نہیں جی، میں 14 دفعہ آکھاں، مس لتھی بھیݨی، سید توری جد دی قسم، ہلے دا شہر ہے، ابو بصیر دا ویہڑے، بیوی سامݨے، روندا ہی کھڑے تے آہدا کھڑے، تیں ݙسے دھی جوان ہے، سچ پچھیں تاں مس قاسم دی لہہ پئی ہے۔ روندا او ہوئے گوپیرا آلیو جیندا نقصان ہووے۔ بسم اللہ جی، میں 14 دفعہ آکھاں، تیݙے کولوں پچھݨ آیاں، اگر توں آکھیں تاں میں دھی دی شادی قاسم نال کر چھوڑاں۔ شیعہ ہے تاں اچی ہائے کریں، روئی پئی ہے، ہتھ جوڑ کے دی انکار نہیں، کوئی شک نہیں۔ مومن میں ماتمی ہے، عزادار ہے، نمازی ہے، اوصاف حسنہ دا مالک ہے، صاحب کردار ہے، مگر ڳل تیرے میرے تک نہیں، کل رشتہ دار آسن، متاں کوئی پچھی چا جو جیکوں دھی پیا ݙیندے، ذات دا کون ہے؟ ہووے شیعہ ہائے نہ کرے، کیویں مناں؟ وت کے جواب ݙیسیں؟ توں چپ کر ڳئے۔ ابو بصیر دا متھا دیوار نال سید ونڄ لڳے تے ویݨ کر کے آہدے، نہ روا، تیں نہیں ݙٹھا، میں ݙیہداں۔ جݙاں کنڈ کر کے ٹردا ہے، میکوں ستواں امام، واہ واہ۔ شالا ڄائیاں دے پردے سلام۔ اللہ چاچے عابد حسین دے درجات بلند، ویہڑے وسیں۔ بیوی نال صلاح کر کے وت سید دے کول آ کھڑا، ݙاڑھی چمی، ویݨ کر کے آکھ، تیݙے کوئی ہووے نہ توں میکوں آکھیں نہ۔ تیݙی وی مجبوری ہے تے میں وی مجبور ہاں، میں تیݙے کولوں پچھݨ آیاں، قاسم اگر تیݙی صلاح بݨے، اگر توں راضی تھی پوویں، میں تیݙی شادی دھی نال کر چھوڑاں۔ او آیا ہی نہیں ارشاد ملنگ جیڑھا سطر تے ہائے نہ کرے۔ لفظ شادی ہے، ماواں بھیݨیں دھیاں پردے سلامت ہوونے۔ اخلاق بھائی مدینے توں منہ پھر ڳئے، ٹھڈا ساہ بھر کے آہدے، میریاں بھیݨاں تہاݙا اپݨا نصیب۔ بھلا، سوہݨی آئے کی۔ میں سید 14 تاریخ رکھی ڳئی۔ دستور اے جیڑھی شادی ہوندی نا، ڳنڈھ توں شروع ہوندی ہے۔ اساں سرائیکی مظفر گڑھ ساݙے بیلٹ اچ ڳنڈھیں آہدے ہیں، بھئی ڳنڈھ بنھی ڳئی ہے۔ ڈیٹ رکھݨ کوں ڳنڈھ آہدے ہیں۔ اتھوں شادی دی ابتدا ہوندی ہے۔ شادی دا معنی ہی خوشی ہے۔ پھر جیویں جیویں تاریخ نیڑے، اوویں خوشی اچ اضافہ ہوندا ہے۔ اللہ ڄاݨے کیہو جئی شادی آئی۔ شاباش۔ جیویں جیویں تاریخ نیڑے، اوویں اوویں ویݨ بلند۔ میری زین کوں سہیلیاں ݙسا، اللہ ڄاݨے تیݙی کہیں غریب نال شادی پئی ہوندی ہے، جوان خوش ہوندن، تیݙا شوہر روندے۔ اوئے گوپیرا دا شیعہ، سمجھ آوی تاں ہائے اچی کر چھوڑیں، دھی سݙے باپ نوں۔ بابا سچ ہے، جیندے نال میری شادی پیا کریندے، او روندے، میں سطر پڑھ کے ماتمی ݙیکھݨن، ویسے ہر بندہ ہائے بیٹھا کریندے۔ رو نہیں سڳدا، شکل ضرور بݨائے۔ جݙاں دھی پچھن نا، بابا سچ ہے، میݙا وارث روندے۔ ابو بصیر ٹھڈا ساہ بھر کے آہدے، تیں سر سݨائے، میں روز ݙیہداں۔ واہ۔ جی سید، میں لکھ دفعہ، بابا سچ ہے، شادی سوہݨی وی او لڳدی ہے جیندے وچ گھوٹ دیاں بھیݨاں ہوون، گھوٹ دی ماں ہووے، بابا ہووے، بھرا ہوون۔ بابا ساݙے تے کی پابندی ہے؟ ساݙے کولوں کوئی پچھݨا ہے؟ تاریخ ودھا چا، میݙے ہووݨ والے وارث، میݙے سردار، شاباش، میݙے سردار، میݙے سرتاج کوں آکھ، میں تاریخ ودھینداں، تیݙیاں کوئی بھیݨیں ہن تاں سݙا۔ اوئے ابو بصیر، بسم اللہ، بڑے حوصلے نال سید دے سامݨے آ کھڑے۔ گوپیرا آلیوں ݙاڑھی چم کے آہدے، تیݙی مجبوری ڄاݨداں، میں تاریخ ودھینداں، توں بھیݨیں سݙا۔ بھائی جان، لفظ بھیݨیں ہے، ٻئے پاسے منہ کر کے آہدے، چاچا، توں جو آہدے میں بھیݨاں سݙاں، میݙی کوئی ہک بھیݨ ہے۔ حق ادا کر چھوڑا وے، حق ادا کر چھوڑا وے، حق جی۔ سوہݨا مُل بھائی 70 دا۔ بسم اللہ۔ میݙیاں ہنی 18۔ بسم اللہ، شاباش۔ اور تہاکوں نہیں پتہ، ساݙے پردہ دار حویلی توں تݙاں ٻاہر آندن جݙاں، شاباش، جݙاں دین تے اوکھی بݨ ونڄے۔ تہاݙی حیا دی قسم ہے، ابو بصیر ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے، ایویں زمین تے لکیراں مار کے ویݨ کر کے تے میں بھلداں یا کوئی مدینے دا سید تاں نہیں؟ بسم اللہ۔ میں صدقے جاواں، ٻہوں سوہݨی مکاݨ ہے، بڑی عطا ہے تہاݙے اتے مصائب سݨن دی۔ کیا بات ہے، دعا گو ہاں مالک انہاں اکھاں نوں کسے غم وچ نہ رواوے۔ تہاݙے ٻچڑے پردے ہوون۔ بسم اللہ۔ شادی ہو ڳئی، بھیݨاں نہ ݙٹھی، ماء سہرا نہ پایا۔ سال، سوا سال یا ݙیڈھ سال دی مسلسل دعا دے بعد اللہ نے غریب سید نوں پردیس وچ ہک دھی عطا کیتی۔ اور مقدمین ذاکرین پڑھ ڳئے، ست پتر ہوونی نا، ہک دھی ضرور منگے۔ کیوں؟ پتر جائیداد ونڈیندن، دھی پیو ݙکھ ونڈیندی ہے۔ یا انج چا آکھاں، پتر مالک ہوندن، دھی مہمان ہوندی ہے۔ اخلاق بھائی، نو مولود بیٹی پردیسی سید دے ہتھاں تے آئی، غور نال چہرہ ݙٹھس، ذہن مدینے، یا دھی دی شکل اوں بھیݨ نال رل ڳئی جیڑھی 1400 میل ٹری تے بھرا جیندا ہی نہ ملا۔ شاباش بھائی، شاباش، شاباش۔ طبیعت ملیندا، میں ݙو ویݨ تیکوں سݨاوݨے۔ بسم اللہ، شالا ہے قبول ہووی۔ نام رکھا معصومہ۔ میں کدی نام نہیں چاہے سی۔ گناہ نہیں، حیا آندا شاید آندا۔ ابو بصیر کوں پتہ لڳا نا جو جناب قاسم نوں اللہ دھی ݙتی ہے جی۔ ہے، بڑی سوہݨی سطر آکھ چھوڑی لالے۔ دھی دا متھا چم کے ٻیٹھا آہدے، تیݙے آوݨ دا مُل پووے ہا، جے اڄ تیݙیاں پھپھیاں ہوون ہا۔ شاباش، شاباش۔ اچھا بھائی، دھی دنیا تے آ ڳئی۔ سارا دن دھی تے پیو دا پیار ہی وکھرا ہوندے۔ سارا دن دھی پیو دے سینے نال۔ جݙاں ٻولݨ جوڳی تھئی، وت ہک ݙینہہ رو کے سݙا تے آکھا، پیو ہو کے نہیں، پردیسی ہو کے، مسافر ہو کے، میں منت کرینداں، بازار نہ ونڄیں۔ نانکی حویلی ونڄیں، تیݙے سر تے برقع ہووے، مرد بھاویں ݙینہہ دا ٻچہ ہی کیوں نہیں، تیݙا پردہ ہے۔ اگر 100 سال دا ضعیف ہووے، تیݙا پردہ ہے، توں چپ کر ڳئیں۔ دھی پیو دا متھا چم کے آہدی، بابا، ایݙیاں پابندیاں جو لا چھوڑیاں نی، سچ ݙسا، اساں سید تاں نہیں؟ او میں صدقے، میں لکھ دفعہ پڑھاں، میں ہزار دفعہ پڑھاں، میں بسم اللہ۔ سݨدے رہندے ہو، بسم اللہ، میں ملنگ 14 دفعہ آکھاں، اساں سید تاں نہیں۔ گزردے رہے ݙیہاڑے، 183 ہجری، غریب سید دی زندگی دا آخری ماہ محرم۔ جیویں جیویں ݙینہہ چڑھدے آئے، رووݨ ودھدا ڳیا، کھاݨا پاݨی چھٹدا ڳیا۔ گوپیرا آلیو، 7 محرم آئی، دھی پاݨی دا جام چا کے بابے کول آئی۔ ویݨ کر کے آہدی، ڳل دی سمجھ نہیں آندی۔ 3، 3.5 سال میݙا سن ہے۔ بابا، جݙاں اے چن چڑھدا ہے، توں روندا ڈھیر ہے۔ بابا ݙسیندا کیوں نہیں، ایں چن نے تیݙا کیڑھا نقصان ہویا؟ آیا نہیں جیڑھا 70 دا ہائے کر کے حق ادا نہ کریسی۔ اخلاق بھائی، دھی نقصان پچھ لالا، ایویں دھی دے ڳل اچ ٻاہیں پا کے ویݨ کر کے تے سچ پچھے، ایں چن اچ میݙا بچہ ہی کجھ۔ واہ واہ، واہ واہ۔ سوہݨا، سوہݨا، سوہݨا بیٹا۔ شالا اپݨے جوانی نصیب ہووے۔ تہاݙے پردے سلامت ہون میریاں دھیاں بھیݨاں۔ ہائے کر چھڑائے۔ کوئی شک نہیں، بے شک تہاݙا جائیداد وچ تھوڑا حصہ ہے، مگر عزاداری تساں ادھ دیاں بھائیوال۔ سبیل تے ڈیوٹی ہوندی ہے، بالکل ویݨ شروع کر اپݨے چھوٹے ویراں کوں ممبر ڈھیر بھائی۔ 27 رجب، پیو بازار دو ویندے، دھی دامن نپیندی۔ کیوں روندی؟ بابا، اڄ میں خواب ݙٹھے، تعبیر پچھݨ آئی ہاں۔ شیعہ تاں ہائے کر چھوڑی۔ بیٹا، کیڑھا خواب؟ بابا، میں ہک ٻچی ݙٹھی ہے خواب وچ، جیندے کن زخمی، رخسار، اللہ ڄاݨے کیڑھے خیال وچ ٻیٹھے ہیں، رخسار نیلے، ہتھ چ کڑیاں، تے ویݨ کر کے آہدی، اڄ نہ سمے، سمݨ دیاں رتیں۔ شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ دھی کوں چیس، ہاں نال لا کے سید ویݨ کر کے آہدے، وعدہ کرینداں پہلے نالوں جلدی ولساں۔ او آیا ہی نہیں جیڑھا ہائے نہ کریسی۔ پیو آکھے میں جلدی ولساں، دھی آہدی میں وت کھڑ کے انتظار کریساں۔ گوپیرہ آلیو، کھڑݨ دا نام ہے، ایویں ہے جیویں نمازی مصلے تے آندے، ایویں دھی کوں چا کے ہاں نال لا کے تے کھڑے نہیں، اڳے ہک دا کھڑݨ تاں نہیں ودا بھل۔ شاباش، شالا کہیں ݙکھ اچ ہائے نہ کریں۔ میرے پیارے ویر دی توفیقات وچ مالک اضافہ فرمائے۔ جملہ مرحومین دے درجات بلند ہوون۔ بس میں اتنا پڑھنا، ڈھیر تکلیف ݙے کھڑاں۔ سبیل تے ساݙے اتے اعتراض تھیندے، شیعہ روندن۔ ارمان تے اس ڳل دا ہے، زہر اوں ݙتی جیکوں پاݨی پیوایس۔ اے ظالم دا ٻچہ آہدے، ذات دا کون ہے؟ سید آہدے، ماء منع کیتا ہا، کہیں کوں ذات نہ ݙسیں۔ ایں ملعون کوں کوئی بول پئے ڳئے، آہدے، اگر توں مومن ہیں، تیکوں اکبر دی ماء دے برقعے دا واسطہ ہے، ݙس توں کون ہے؟ واسطہ ملے، روندا ہویا مٹی تے جھݨ پئے، ویݨ کر کے آہدے، ہݨ مار تے بھاویں چھوڑ، ہاں میں سید۔ جی ہاں۔ اجر رسالت ملس۔ اے ملعون سامݨے آ کھڑا آہدے، میں منت ہائی کوئی سید ملسی تحفہ ݙیساں۔ لفظ تحفہ ہے، اکھاں وس پیاں، ویݨ کر کے آہدے، تحفہ نہیں، میݙی دھی دی یتیمی چا ہے۔ رضاً بقضائہ و تسلیماً لامرہ۔ بس بالکل ویݨ شروع پیا کریندے۔ آ ڳئی ہے میݙی جد دا ورثہ۔ بس اجر رسالت و امامت وصول کر کے سدھا حویلی دے در تے آ ڳئے۔ تھک تاں نہیں وے پئے۔ دھی دے ناں، جی میں 14 دفعہ آکھاں، دھی دے ناں سݙ مارس۔ معصومہ، بیٹا، دروازہ کھول۔ شیعو، دھی ایویں آئی ہے جیویں جھک دا پاݨی آندے، دروازہ کھولے، زخمی پیو ݙٹھا ہے، ویݨ کر کے آہدی، ہائے بابا، مل ڳئی ہے زہر۔ سید آہدے، ہاں میݙا لال، اجر امامت گھن آیاں۔ دھی آہدی، کیڑھے جرم اچ ملی ای؟ گوپیرہ آلیو، جرم دا نام ہے، ویݨ کر کے آہدے، کیا ݙساواں، ہے جرم ایہو میں سید ہاں، ہیں واسطے زہر ملی ایں جرم دے وچ، جد ساݙی دھی تھی ختم ڳئی۔ او جوانو، جیڑھے شیعہ ٻیٹھے ہو، سنی شکل بݨائے، شیعہ ہائے کرے، دھی کوں چائس، لالا ہاں نال لائس، تے اڳلا ویݨ کر کے آہدے، کیا ݙساواں، دربار چوں خالی ہے وہ ول آئی اے، ایں جرم دے وچ ݙاݙی ایں جرم کوں ݙیکھ۔ سوہݨا رو ٻیٹھے، آہدے بستر بݨا ݙے، میں کھڑ نہ سڳدا، مینوں زہر کھا ڳئی ہے۔ ہک پاسوں دھی بݨیندی اخلاق بھائی، ݙوجھے پاسوں کٹھا تھی ویندے۔ لالا جݙاں نہیں بݨا سڳی، ایویں آئی ہے جیویں جھک دا پاݨی آندے، ویݨ کر کے آہدی، ہائے بابا، توں جو آکھیں اساں انوں وی بھرا ہیں۔ بی بی آہدی، کہیں چاچے دا ناں ݙسا، میں سݙ مریندی۔ آواز آندی، بابا میݙے ہتھ چھوٹے ہن، مینوں بستر، شاباش۔ بھلا ہووے، بھلا ہووے، حق ادا ٻیٹھا کردا ہے، بسم اللہ۔ جی بسم اللہ کراں، شالا ہائے قبول ہووی۔ سیدہ جی حوصلے نال، جی لکھ دفعہ پڑھاں۔ آواز آندی، بابا توں جو آہدیں اساں ڈھیر سارے بھرا ہیں۔ بابا کہیں چاچے دا ناں ݙسا، میں سݙ مریندی ہاں۔ سید آہدے ماء کن ڳئی ای؟ بابا نانکی حویلی۔ ویݨ کر کے آہدے ونڄ ماء کوں سݙ۔ بھائی جان دھی اتھاں آئی ہے جتھاں ماء مٹی تے ٻیٹھی ہئی۔ حالت کیڑھی ہے؟ کالا لباس، وال کھلے ہوئے ہن، اکھ ساوݨ دے بدل ہن۔ کہیں کہیں ویلے بغداد والے پاسے ݙیکھ کے ٻیٹھی آہدی، اللہ ڄاݨے تیݙے کہیں زنجیر ہی لہائن یا کوئی نہ۔ آہدی ٻیٹھی، اللہ ڄاݨے تیݙا کہیں قیدی والا کمبل ہی ہٹائے۔ واہ واہ، واہ واہ، اللہ مان، بسم اللہ جی، لکھ دفعہ آکھاں۔ او جوانو، دھی سݙیندی رہی ہے، مگر ماء نہیں آئی۔ ایویں آئی ہے جیویں تسا پاݨی دو آندے۔ ویݨ کر کے آہدی، بابا جیویں نبھدی ہے نبھا، او کوئی ساݙے کفء دی ہے۔ سید آہدے گلہ نہ کر، مٹی تے ٻہہ، وعدہ کرینداں ہݨ سݙݨا نہ پوسی، ہݨ آپ لڳی آسی۔ او جوانو، دھی دے وال پریشان کیتن، والاں اچ خاک روائی، آہدے ہݨ ایویں ٹر جیویں یتیم ٹردے۔ او جوانو، دھی ماں دے سامݨے آ کھڑی، ہکل مار کے آہدی، سݙݨ نہ آ، میݙیاں پھپھیاں کوئے نہیں۔ آواز آندی اے، میݙا بابا پیا مردا ہے، اوندے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سوہݨا رو ٻیٹھے جی، لکھ دفعہ آکھاں، بسم اللہ کراں۔ میری سائݨ جلدی نال دھی کوں چا اتھاں آئی جتھاں قاسم پیا تڑپدا ہئی۔ شیعو، تلیاں تے بوسہ ݙے کے آہدی، رنج نہ تھیویں، میکوں دیر ہو ڳئی ہے، میݙا نقصان تھی ڳئے۔ سید آہدے ہیں، میکوں ݙسا، میݙی موت ودھ کیڑھا نقصان ہویا ای؟ ہکل مار کے آہدی، سارے مر ونڄے نا، شالا ستویں کوں زہر نہ ملیا۔ کوپر آلیو موت بھل ڳئی ہے۔ ہکل مار کے ٻیٹھا آہدے، ہائے او میݙا غریب، ہائے او میݙا اللہ راسی بابا، ہائے او میݙا بغداد دا قیدی بابا۔ صدقے، صدقے۔ بسم اللہ۔ میری سائݨ دا ویݨ ہے، بے شک تہاݙے بابے دا ناں ہی موسیٰ کاظم ہوسی، جیکوں اساں ہلے دے شیعہ ودے روندے ہیں۔ ساݙا ستواں امام آ، بغداد دا قیدی آ، رضا دا بابا، رضا دا نام ہے۔ ویݨ کر کے آہدے، میݙو ݙیکھ، اوندا نکا بھرا۔ او جوانو، جݙاں میری سائݨ نوں پتہ لڳا جو میں موسیٰ کاظم دی نونہہ ہاں، برقع شریعت دا پائے، پیو کول آئی اے، ویݨ کر کے آہدی، بابا میݙے سارے سڄݨاں نوں آکھ حویلی چھوڑ ݙیون۔ ابو بصیر آہدے، کیکوں اٹھاواں؟ کوئی چاچا ٻیٹھا ہئی، شاباش، کوئی ماما ٻیٹھا ہئی، کوئی مامے دا پتر ہئی۔ ہکل مار کے آہدی، بابا سچ پچھیں تاں میݙا ملائکہ توں ہی پردہ ہے۔ آہدی، میکوں اڄ پتہ لڳیا ای، میݙا وارث سید۔ آواز آندی، میکوں اڄ پتہ لڳیا ای وے، میں موسیٰ کاظم۔ شاباش۔ ابو بصیر ملنگ ایویں آئے جیویں نمازی مصلے تے آندا ہے، آ کے سید تے جھݨ پئے، ہکل مار کے آہدے، پہلے کیوں نہیں وی ݙسا جو توں ذات دا سید ہیں؟ ہݨ ݙسا، تیری امان کن گھن ونڄاں۔ ہکل مار کے آہدے، جھکا تھی، تیکوں ݙکھ ݙساواں۔ ابو بصیر جھکے، ڳل ٻاہیں پائیاں، ہکل مار کے آہدے، میݙی دھی معصومہ، ہو اللہ راسݨ دی کر امتی نال نہ شادی، میں پتر ہاں موسیٰ، ہے او کاظم دا، میݙی دھی سید۔